السلام علیکم منی پلیں چاروک و گوشداروکاں، من شمئے کستر سیلان بلوچ۔ بلوچی زبان ءِ وش توار و کسان سالیں گشندہ قیس اسماعیل ءِ نوکیں البم بزاں کہ پیت بند 1 ءِ بابت ءَ من شمارا مرچی سرپدی دیاں۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکن، لائک بکن و شیئر بکن و گھنٹی ءِ نشان ءَ الم کلک بکن۔ بلوچی زبان ءِ کسان سالیں وش تواریں گشندہ قیس اسماعیل ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 1 چو یل مدے، ندر پہ واجہیں کماش اسماعیل فراز ءِ نام ءَ۔ قیس اسماعیل ءِ اے نوکیں نوار انشاءاللہ عید ءِ وشیاں گوں شمارا مستاگ فلمز پروڈکشن یوٹیوب چینل ءِ تہا دست کپی۔ قیس اسماعیل ءِ اے نوکیں نوار یک باز وشیں نوارے و باز وشیں الگیں اندازے ءَ قیس اسماعیل ءِ بازیں محنتے ءَ چہ جوڑ کتگ۔ انشاءاللہ گوں عید ءِ وشیاں چہ شمارا مستاگ فلمز پروڈکشن ءِ نیمگ ءَ چہ دست کپی۔ کسے انگت ءَ مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکن و لائک بکن و شیئر بکن، گھنٹی ءِ نشان ءَ الم کلک بکنے، پرچہ کہ نوکیں آؤکیں ویڈیوانی نوٹیفیکیشن شمارا ہمدا چہ سر باں۔